خاران ءِ مہلوک ءِ گوشگ انت کہ بنجاہی وزیرانی نیمگا جدا جداہیں گریڈ ءِ نوکریانی لیٹر شنگ بینت، بے روزگاریں مہلوک گل کنت ءُ کاغذانی ہمراہی ءَ بازیں کلدارے پہ پیساں جمع دینت۔ پدا اشکنگ بیت کہ ہمے نوکری کینسل کنگ بوتگاں۔ وش نیوز ءَ گوں مہلوک ءَ تران کنان ءَ گوشتگ، بے روزگاری ءَ بلوچستان ءِ مہلوک پیسرا سرین پروش کتگ، نوں سرکار ہم نوکریانی واستا لیٹراں رواں دنت ءُ چہ مہلوکاں لکاں کلدار گیپت ءُ پدا ہمے نوکریاں کینسل کنت۔ 2001 ءَ من شروع کتا، 2000 تا 22 ءَ من انٹرویو داتا، لیڈیز ہر شعبہ ہیلتھ ءَ بگوشے، تئی وجہ ایجوکیشن ءَ، زراعت ءَ بگوشے، ہر ٹیم ءَ ما خاران ءَ انٹرویو داتا، بے انتہائی مظلومیں مردم ءَ بزگیں، ہما کائیں در روچ ءِ سرا اوشتن، ہما غریباں تریو تیش نہ بوتا۔ برائے مہربانی کہ ایم پی صاحب باید انت کہ ہمے مظلومانی کارا بکنت۔ ہما وجہ ءَ ووٹ داتا، باید انت کہ ہما ہمے گپا دیما برنت اور باید انت کہ ہمے غریبانی کارا کن۔ ہما بے انتہائی مظلومیں مردم۔ پولیس بیت، چاہے زراعت بیت، ایجوکیشن بیت، ہر جاگہ ما کاغذ جمع کنن، پدا کسے شدہ کسے رونت، واپس نہ آیت۔ ہمے خیال ہمیش کہ مطلب ایشانا گونی آتا ہے کنن یا برن دور دینت یا پیسے ورنت، ہمے خاطرہ کسے ہمے مثل کار نہ بیت، ہمے غریباں۔ پیسہ والا نے کارا بیت۔ ہما غریباں، ہما غریباں نے کارا نہ بیت۔ برائے مہربانی کسے ہمے مسئلہ کارا کرے۔ صحیح ہے؟ لیڈیز پوسٹانی خاطرہ باید آ ایشان رزلٹ نشانی بدن۔ شاہی ہم عرض ہمیش کنن کہ آ مروچی تباند ایشانی آرڈر ہم بکنن۔ گیش آہاں گوشتگ، چہ اے حرکت ءَ وانندہیں نوجوان بے امیت بینت ءُ مزدوری کننت ءُ بازیں گریبیں ماس ءُ پس وتی زہگانی سرا بازیں زرے ہرچ کننت ءُ آہاں وانیننت، بلے ہمے ونتگیں بچ چہ بے روزگاری ءَ دلوار بینت ءُ نشہ ءِ آماچ بنت۔ گیش وانندہیں نوجواناں گوں سروزیر ءَ لوٹ کتگ کہ زوت اے بابت ءَ نوٹس بزوریت ءُ اے جیڑہ ءِ بابت ءَ جست ءُ پد ہم بکنت۔ وش نیوز، خاران۔